السلام علیکم ناظرین۔ ناظرین، ایں وقت اساں موجود ہیں ڈی جی کنال دے پل دے اتے موجود ہیں کہ جیڑھا روڈ سخی سرور دو ویندے، اے سخی سرور the road ہے، ٹھیک ہے۔ اساں اتھاں موجود ہیں۔ اے اساں تہاکوں آگاہ کریندے پیوں، او جیڑھا ٹائم ہے، او 12 ٹائم ہے ݙینہہ دے، اور 19 اگست 2022 ہے۔ اساں تہاکوں اے سیلاب دے بارے جیڑھے ڈیرہ غازی خان وچ مطلب جیڑھا فلڈ ہے، ایندے بارے آگاہ کریندے رہ ویندوں، انشاءاللہ اڳوں ہی آگاہ کریندے رہ ویسوں۔ باقی ایں وقت جیڑھا ڈی جی کنال دا جیڑھا صورتحال ہے، ایندے وچ تساں ݙیہدے پیو پاݨی ٻہوں گھٹ ہے۔ جیڑھا ڈیرہ غازی خان شہر کوں سب توں زیادہ جیڑھا خطرہ ہوندا رہندے، او ایندا ہوندے۔ ایندے وچ اتنا پاݨی کائنی، لہذا ایں وقت اساں اے آکھ سڳدے ہیں کہ ڈیرہ غازی خان دا جیڑھا شہر ہے، او محفوظ ہے، کیونکہ ایندے وچ کل تک وی پاݨی کائنا ہا، کل وی کائنا، اڄ وی مطلب اے ڈاؤن ایندا پاݨی، ٹھیک ہے۔ باقی اگر تساں لڳے ونڄو اݙے مطلب وڈور والے سائیڈ، اتھاں پاݨی ٻہوں ہے، لیکن ایندے وچ پاݨی کائنی، لہذا ڈیرہ غازی خان شہر ایں وقت تک مطلب محفوظ ہے۔ بس دعا کریسو، اللہ تعالیٰ حفاظت فرماوے سارے نال۔ باقی مزید اپڈیٹ واسطے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، اساں تہاکوں اپڈیٹ کریندے رہ ویسوں سیلاب دے بارے۔